سلام تعنا هبلنا خبركم تخاتلتي تلفزيون تግራይ نقطري ساعه 6 فرانز حزنا معلتاو زيناتاتنا حزنا قريبنا زلنا زينات الساعه بمرح دما انا تخلت خفله بملكت قانقوا سلامون هايلو مسم الله سمع ستيريو تلفزيون تግራይ بمخان حبرناكم صانحت كنجبرينا سناي ملكتال تفتنتي هاغراو فتنا 10 خفله تمهارو ጽቡቅ ውጽኢት ንኸምጹ መሰለሙን ግቦኦምን ክፈልጡ ከም ዝግባእ ኤጀንሲ ምርጋጽ ጽሬት ትምህርት ትግራይ አፍሊጡ በሰንኪ ጉድለት ሓበሬታን ግንዛበን ሃገራው ፈተና 10 خፍሊ ዝወስዱ ተምሃሮ ኣብ እዋን ፈተና ይራአዩ በመህላውም በተሕሰት ስነ ምግባር ካፍተ ፈተና ክባረሩን ውጽኢቶም ክስረዝን እና ተገበረን ምጽንሑን ኣብ ህይወት ተምሃሮ ይኹን ኣብ ውጽኢት ክልልና ከበድ ጽዕንቶና ፈጠረ ከም ዝርከብ ኤጀንሲ ምርጋጽ ጽሬት ትምህርት ትግራይ አፍሊጡ بمخانو دما تمهارو زغبا حبريتا رخيبوم زتوهبو مسلن غبون بزغبا ترديومن حق فتنا خبيرومن كفتنو حبيروم غبو اورينتيشن مركب اغلغلوت مغبن مدقسن حكمنان مركب لايبراري متقام ماخلات ايسيتي متقام دحننت مركبن باونلاين زفتنو تمهارو دما نخلمامدو عدل ناي مركب مسل كم زلوم ايجنسي مرغات صريت تمرت تግራይ ገሊጹም ናይ ፈተና መለለይ ካርድ መሓዝ መለለይ መንነት መሓዝ ንኣካላዊ ፈተሻ ፈቃደኛ ምዃን ንፈጸንቲ ፈተና ሙሉእ ምትሕባር ምግባር كدان ليت محازن كالوت قبواتنا ماليوم كفتنو كم زقبا ايجنسي مرقات صريت تمر تفليتهم معالتي سماتات تنذكر علامة مسواتي جاغانو بمخبارن زي تسوول علامة بمتقبارن كخونا اللويلهم تلفزيون تግራይ ززراروم نبرتي كتما عدشهو قبرز قابير قدامو كم سعو كغروي نهزب تግራይሎም ክቡር መስዋዕት ዝኸፈሉ ስዋዕት መዓልቲ ሰማዕታት እንትንኸብር ዕላማ መስዋዕቲ ጀጋኑና ብምኽባር ዝተሰውል ዕላማ ብምትግባርን ሕሉፍ ታሪክ ህልዋትን ሰማዕታትን ጀጋኑ ብምዕቃብ ክኸውን ከም ዘለዎም ነበርቲ ከተማ ዓድሹ ይገልጹ ስዋዕትና ለመን ተሰውዮም ለአና እዩ ለህዝብ እዩ ለግዛአት ሓነ ትግራይ እዩ ትግራይ ክትነበር ህዝብ ትግራይ ቃሲኑ ክሓድር እዮም መስዋዕት ከፊሎም እዚ መስዋዕት እዚ ድማ ዓመት ለይኾነስ ساعات معلت تلخبر انا فقدني ازي كغبر لتي سوق جن خدانا شتنا تنوون انا فقدني خداني ناو علي خداني مالتي اللي تزدرا سوق شتو كوقع انت خوينو كعوت انت خوينو يا واغا مسوعتهم كرخ ولو ما زابلتي وغناتناون نا مربطهم كملسو يزغبو نا مربطهم تزي مليسوهم غزياوم محدار جن مسوعت مخفالنا ترجم يقولي تم سدرا سواتون لححنا ساتم تم عيال تم تولدم صغاري يقلعت ساتم كن كذكروا كدقفوا سدرا يكون بتزنه هو محداري بدم بكل عالو كدقفوا منه هو معناتهم مسوعتي لتلقري حزبي سلام خوينك نبر لمعات كراغص ديمقراطي كراغص يመስለኒ ስለዚህ ሰማዕታትና كل جزء كنذكرهم يقبلنا. جانو وجا مسواتهم كرخوي يقبل زول نبرت كتم عدشهم. سلزي تمازابلتي ناب مربوتهم كملسو زملكو تم أكلات حلفنتهم كفوت من محاتي سمالهم. عبيد ورلتي إزر له. سلزي جزءاتاوي حدنا تجرايون كمل كخيل الله. حزب تجراي على تفعل عليه بوتا أشار على النيو أما تالي على النيو. ناتهم تسووا علامة مسارات غيرنا لابوتو نام من الأسرح فيدرال منجستي مس كل الجزاء محضر خوينهم حتصير ساعات. لابوتو تمليسو صراحه علتاو صراحه كنقساقس علتاو صراحه ككوني وي تهزون تادنور تحدنا تاطونا خرو هزو هم حدث حزب معراوي دنا تنا معراوي حزب دنا بملو عدو تمليسو تعدد نورا معراوي دنا لمعات بملو هم تقدماي دنوره بو تتقصل يد بالمال حدنت حزب تግራይ نقصالي مرغاز زلق سلامن منغاز سناي ممحدارن وساني يكبلون ارديوم بسلاماو قالسي على طربيزا خوينخا بزته يكودا زغبو انبر سلازي خزون حزب تግራይ حاده خوين يكقالس زلو كل جزء حزب تግራይ حدنت سطوم لصلايو كل جزء حاده يلخون كنغركا مالتي سيلو نالي مفلات حدنا كلي كلمه تግራይ حاده يو تمال حدا يلوم لحدا تعدد لما تقول مستحدا مقجال بحال حديقنا حدنت حزب تግራይ سلام حزب تግራይ كسفل نعمل حزب تግራይ قالس كخونه ونعمل حزب تግራይ قنعنا كخونه قنعنا لمن سلام قنعنا لمن لحدنت
ተወለድትን ፈተውትን ጣብያ አዲስ ዓለም ወረዳ ሰሓርቲ መዓልቲ ዝኽሪ ስዋዕት ምኽንያት ብምግባር ኣብ ጀኖሳይዳዊ ኩናት መስዋዕትን ዝኸፈሉ 68 ስድራ ስዋዕት ገንዘባዊ ሓገዝ ገይሮም ካብቲ ዘለዎም ከቢድ ቁጠባዊ ጸገማት ብዘላቕነት ንኽወፁ ዝምልከቶም ኩሉ ናተይነት ተሰሚዕዎ ክሰርሕ ከም ዝግባእ ድማ ቶም ስድራ ስዋዕት ገሊጾም ሕሉፍ ካሳይ ከም ስዕብ ከቕርቦ እዩ محبر لمعت سحرتي مس تولرتن فتوتن طابيا أديس عالم مبل 37 معلت زخر سوات مهنيات بمقوار أبا جونسايداو كينات مسوات زخفلو أبت طابيا نزركبو سوسان شمونتن سدرا سوات نفس وقفو ما حدش حنا مجتمعين بر جنزبا وحجز غيرهم حجز تجبر لهم سدرا سوات بوغنهم بتبغسو تولرتن فتوتن طابيا تجبر لهم حجز وجن كم زلنا تسباز هبيو زبلو خينهم كابت اجمهم بزلعنا زناقف حجز مزتلو دما يردوم كنتو ገንዘብ زي هونه لبعلا إيا تتاهلا حنتي أطال نجرو متابعنو فلايت حبرت سلزي مستيل لو شجري أجن متاع حمزي توها خلا بتعني لاستا مقارئ يلخد كم دور هلا كم تلقي ولا كم انتو أفريو بعد كل وقت قل الخير راديو كلون سمعينا حنزي حجز الله حنزي بهولد بهلين أو زي جن بقى خطوينا خذ برهان زي جنينا لين فلتت صوبينا لو زي وزحنا نبي تونا جبنا تطيقنا جبنا جي تجزنا نخرجنا حمو بينا نخرج صيلو ده كفرنا يرجع زي خينا سترا سوات طابيا أديس عالم بتولرتن فتوتن تطابيا نمحجز تبغسو كابز وسدو أتاخلتي هاي لسلاسة حدا خينو نسدرا سوات زوها حجز جبنا بمخانو تتأنا غير قلصليو يبل مئتين خلتها نشح قرشي بموطا يافتنا يسمعتها بعال لسيسان شمونتن جدانو سدرا سواتنا كنحجز خيلنا عينا لحاجة بشحيح مجتمعين حساب لحجزنا وعينا عينا أوزي خم تولدت طابيا أديس عالم مجمريانا أيو جدانو سدرا سواتنا كل جزء كابودنا مخمنين في اليوم مجمريانا مسرتنا أيو اتحجز أبا كبير محبراون قطباون كرولاون زودقو سدرا سوات كمستوهابز جلسو أبو منبر محبر لمع السحرتي عيتلو لابرها تستوهاب حجز سدرا سوات كبرن موسان كم زقبوم نمجلاس بمحسابيو يبلوم حزي تولدت طابيا أديس عالم أما قلن كبابي أن ناو خلي بوتاون زنورو زغور ودقاف طعمية زمسجن توقسوي رشي بزح يوكا وحد يوكا ليخونس اللوخي يبقى نخام بالي توانا ذدل مسوات اياتاتنا مسوات دقهم مسوات حواتنا نصح دمي حز خوينا رينا كين قجاج شحو خوينا عنا فرق قبلنا توكالي من محدار وردا سحرتي عيته برهانو مسفن تولرتن فتوتن طابيا أديس عالم مس محبر لمعات سحرتي بمتحببار نسدرا جغانونا عقموم زفقدو زفصمو وتغوار زمسغنو خوينوم كالوتون كسعبون من محدارم ون تخرتيبو كم سرحلون يجلسوم بيرو فتح تግራይ ኣብ 2017 ዓመተ ምህረት ኣብ ድለላ ዘይሕጋዊ ስደት መናእሰይ ካብ ዝተዋፈሩ 1400 ተጠርጠርቲ ቶም 76 ካብ ቀሊል ክሳብ ዕድመ ልክዕ እስራት ውሳነ ከም ዝሃበ ፍሊጡ እቲ ቢሮ ነዚ ዝገለጸ ብኣተሓባባራይነት ዩኒቨርሲቲ መቐለን መድረክቲ ኣካላትን ኣብ ጉዳይ ዘይሕጋዊ ስደት ተመልኪቱ ኣብ ዝተሳለጠ መድረኽ እዩ መራው ተስፋይ ከም ስዕብ ከቕርቦ እዩ زي حقاوي فلسفة مناسين من كاي مس أكلت ستها بموداد زي حقاوي تدلالو أب تحتيك أيدي بموعل كسب عد ملك عوسانة مغزعتي كم استوهابم عبيرو فتحي تجراي دايركتوريت سو دوبن دوب تساقرتن قبنات آيته قبرق زابيهر تولى برهان يقلسوم بركز ولو مزاقبتي كاب إثيوبيا تزبز حيز بحال درجة لعلي شحن 400 زخونة تطرطر تزلوه مزاقبتي ببوليس تسعارينو عقا حق قريو 630 حدا زخون خصتو مسريتوم كاوزي 76 زخون تخصصتي باستفلالي متنقصعات تفاتنيا توهيلم ببيت فردي تقاصي عمله تواناوزي نخالاتو ونتو مكرو خون يلنا انوسدا ግን እንታይ እዩ መጠንቀጻዓት ብዝፈጸም ወገመን ልክዕ ዝመጣጠን ክሳብ ዕድመ ልክዕ 3 ተኸሰስቲ ብዕድመ ልክዕ ዝተቆጽዐለው 20 ዝኣኽሉውን ካብ 10 ዓመት ክሳብ 20 ዓመት ዝተቆጽዐለው ክሳብ 100,000 زبصح بتوسخي ናይ ገንዘብ መቕጻዕት ኣሎ زي حقاوي زور سبات السرحو أب تحتي كأيدي بموعل قبو قصعات المهاب تترترتين تتحازو حبرس مسكرنت أب مهاب كونا أب متقام حقستي كونو كمز قباد ما أي تقرق زابيهر إلا بيوم كاب سدراي جمر زبل حسابي زلنا أنا بب صدرو
بمحاورة وركاتو أب هايمانوت خوني خلا الدر كاليدو أفتاز الرخاص أجندة هجور له الحرمس كونه تمس أنا قريله 1 مليون سدد تبهل 1 مليون تسدد 1 مليون ون هفتخات سن ولاد كاونت سن كلتيو تسن له عدل يزل سلازي أجندة نقول ኣብ ዩኒቨርሲቲ መቐለ መምህርን ኣተሓባሪ ክፍሊ ትምህርቲ ቁጠባን ዶክተር ሙዑዝ ሓዱሽ ቅልውላዊ ፖለቲካ ትግራይ ዝፈጥሮ ሃስያ ማሕበራውን ቁጠባውን ጸገማት ዘይሕጋዊ ስደት መናእሰይ ካብ እዋን ናብ እዋን እናገደደ ይኸድ ስለ ዘሎም እነዚ ንምግታእ ድማ ትኹረት ፖለቲካዊ መራሕቲ ከም ዝጠልብ ይገልጹ ታና ኢኮኖሚ ቅልውላውን ናይ ፖለቲካ ቅልውላውን ሕዚ ወሳኒ ተኮይና ዘላ ማለት እዩ ሓቂ እዩ ኣነ ህዝቢ መንእሰይ ትግራይ ትሕዘልን ከም መንእሰይ ኮን ክሓስቦሞ ላውዚ ቆላሕ ትበልካ ተስፋ ላውዚ ቆላሕ ትበልካ ናይ ፖለቲካ ኣብ ልዕሊ ናይ ኢኮኖሚ ቅልውላው ከም ዘሎ ኮይኑ እዚ ተለመደ ትንፈልጦ ስራሕ ስእነት ዝበሃል ትድኽነት ዝበሃል ንሓረስታይ እቶት ዘይሽፍን ናይ ድሌት መንእሰይ ብጣዕሚ ሕዚ ዓብይ ፀገም ኮይኑ ዘሎ ትግራይ ናይ ፖለቲካ ቅልውላው ትፈልጦ ፖለቲካል ኢንስቴቢሊቲ ወሳኒ እዩ ፖለቲካ ቅልውላው ከይፈታና ክረጋጋዕ ኢልካ ይሕሰብ ሰኹልና ነዚ ጽዕንቶ ኢና ክንፈጥር ማለት እዩ تدردر نحركسها خوينو لا بوليتيكا دردر كشاكا غرنيو اسكا حوز زي ربحا انا اشت قداياتي نبدردر زلوا وانك تفتح طانا تግራይ ጉዳይ تدردر يا مولاتنا تግራይ وكلنا ابي يعني هذه كما هاجر ايتفلطا فونة كارتا بروغرام تمور تعنا ريفورم باتاو كنكن تعنا كتماتاتن صريتي تግራይን علواوي كم زخونه بيرو تعنا تግራይ فليتوم اتريفورم تكالات تعنا تግራይ نسمويا تعنان تገልገልትን ዝምቹ መሰረተ ልምዓትን ምህናጽ ዘኽእል ፍኖተ ካርታ كم زخونه ውን የተገለጹ ምራው ተስፋይ ተወሰኸለው ፍኖተ ካርታ ፕሮግራም ጥሙር ጥዕና ሪፎርም መባእታዊ ክንክን ጥዕና ከተማታትን ጽሬት ትግራይን ተጀሚሩ ፍኖተ ካርታ ፕሮግራም ጥሙር ጥዕና ሪፎርም መባእታዊ ክንክን ጥዕና ሕብረተሰብ ንምርጋጽ ሶሞያ ጥዕና ኣብ ዝሰርሕሉ ትካላት ጥዕና ኾኑም ክሳብ ወረዳታትን ጣብያታትን ወሪዶም ንኽሰርሑ ዝኽእል ከም ዝኾነ ሓላፊ ቢሮ ጥዕና ትግራይ ዶክተር አማኑኤል ኃይለ ይገልጹ የእነዚህ ሪፎርሞች ምንነትን በሚገባ በመረዳት ትግበራቸውን በማፋጠን ረገድ የበኩላቸውን ሚና እንድትጫወቱ እናንተንም በአክብሮት እንጠይቃለን እዚ ሪፎርም እዚ ረብሑ ብግቡእ ብምግንዛብ ትግበርኡ ንምስላጥ ሞያዊ ብጽሕትኩም ንክትፍጽሙ ይምሕጸን እዚ ፍኖተ ካርታ እዚ ጥዕና ሕብረተሰብ ንምርጋጽ ሶሞያ ጥዕና ትካላት ኣብቲ ከባቢ ዝርከብ ማሕበረሰብ ብምትሕባር ልዑል ተግባራዊ ውጽኢት ከምጽእ ትጽቢት ንገብር ግልጋሎት ጥዕና ኣብ ትካላት ጥዕና ማህብ ጥራሕ እንተይኮነስ ማሕበረሰብ ናብ ዝነብረሉ ከባቢ ብኣካል ብምኻድ እውን ክወሃብ ይግባም እቲ ሪፎርም ትካላት ጥዕና ትግራይ ንሶሞያ ጥዕናን ተገልገልትን ዝምቹ መሰረተ ልምዓት ምህናጽ ዘኽእል ፍኖተ ካርታ ምዃኑም ተወካሊ ጥዕና ሚኒስትር አይተ እስራኤል አተሮ የገንዘቡም ጤና ጣቢያ ላይ የሚደረጉ የቀዶ ጥገና አገልግሎቶችን በስፋት ማስኬድ ይጠበቅብናል ኣብ ትካላት ጥዕና ዝግበሩ ኣገልግሎት መጥባሕቲ ብስፍሓት ምስራሕ ዝጠልብ እዩ መረዳእታት ስርዓት ጥዕና ብምስናድ ንሰለጤን ኣገልግሎት ጥዕና ኣብ ዝተተሓዘሉ ግዜ ሰሌዳ ንምዝዛም እውን ይሕግዝ እዚ ሪፎርም እዚ መሰረታውን ዝተመሓየሸን ኣገልግሎት ጥዕና ንምሃብ ኣብ ሕብረተሰብ ገንዘብ ምፍጣር ኣገዳሲ እዩ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ዝዓነወ መሰረታዊ ባእታታት ጥሙር ጥዕና ንምሕዋይን ጥዕና ሕብረተሰብ ንምርጋጽን ተሳትፎ ሕብረተሰብ ዝጠልብ ይዝበሉ ኣብ ቢሮ ጥዕና ትግራይ ኣተሓባባሪ ከባቢያዊ ጥዕና ኣይቶ ሙልጌታ ቸርነት እዮም ኩሎም መሰረተ ልምዓታት ዓንዮም እዮም ጥዕና ኬላ ዓንዩ ሆስፒታል ዓንዩ ጥዕና ጣብያ ዓንዩ ስለዚ እንኳን እዚኦም ቱ ናይ ዝሰርሕናዮ ሽንቲ ቤት መሕፀብ ኩሎም ነገር መሰረታዊ ያው ዝበሃሉ ነቱ ናይ ሕማም ክከላኸሉ ያው ዝኽእሉ ያው ተባሂሎም ናይ ጥሙር ጥዕና ስራሕቲ ወይ ድማ ባእታታት ያው ዝነበሩ ኩሎም ዓንዮም እዮም ንሕና ጥሙር ጥዕና كلنا كله سرعة مجاجو يو سنسريتو يو ناديتاتو وليدو يو أبتعنات كالو كل مداين ديو سلزي حدا تناي كل حبرة سب ناي كل سيكتر تساتفو يدلي يو كنيج تاوزو هنا سرارحة كوج حالي فجن تو بعلو تحبرة سب تو تتأكد من زلوا حبرة سب جن كنك حلو جنزابة فطر ولا لو زلوا تمر عنا دما بس على متن جزا جزا نخيلك تو تجمير زنورة ناي استمهروا تتأنخيروا يا ونخغتسل تحدد ما أنت أي بتعنا خراب حاجة أنت أي حقود أزغ النبر جنزا دحرت حزنا يا خوينا نايب على طعنا بعلى ختمرتي او تخليا مالتيو ማሕበራዊ ረድኤት ትግራይ ምስ ዓለም ለኸ ጉዳይ ስደተኛታት ብምትሕባር ብዝግበረሎም ሓገዝ ተረባሕነቶም የረጋግጹ ከም ዘለው ካብ ሱዳን ዝተመለሱን ተቃላዕቲ ክፋላት ሕብረተሰብ ነበርቲ ከተማ ሽረ እንዳስላሴ ተዛሪቦም ንጸብጻብ መለስ አባዲ ጎይቶም ንጉስ
ማሕበራዊ ረድኤት ትግራይ ምስ ዓለም ለኸ ትካለ ጉዳይ ስደተኛታት ብምትሕብባር ስደተኛታትን ስደት ተቃላዕቲ ንዝኾኑ ኣካላትን ኣፍሬቲ ክኾኑ ደገፍ እናገበረ ከም ዝጸንሐ ተገሊጹ ናይዚ መቐጸልታ ልዕሊ 150 ዝኣኽሉ ካብ ሱዳን ዝተመለሱ ወገናትን ንስደት ተቃላዕቲ ክፋላት ሕብረተሰብን ነበርቲ ከተማ ሽረ እንዳስላሰን ልዕሊ 10 ሚልዮን ብር ወጻኢ ብምግባር ኣብ ምርባሕ ደርሁ ምፍራይ ባንን ብሎኬትን ቤት ምግብን ካልኦትን ተዋፊሮም ተረባሕቲ ክኾኑ እናተገበረ ከም ዘሎን ተጠቀምቲ ትዕድል ዝተገበረሎም ደገፍ ተጠቂሞም ህይወቶም እናቀየሩ ከም ዘለውን ይዛረቡ ንብረት ገዚኦም ገዛ ተኻሪዮም ዝተፈላለዩ ቆርቆሮ ሰሪሖም ካለበጊዕ ብዙሓት ሓሙሽተ ዓይነት ናይ ድጋፍ ሴክተራት ወይ ድማ ሕብረተሰብ ከናታት መስሪቶም ንዓና ብዝለዓለ ድጋፍ እዮም ገረሙና ጽቡቕ ኢና ዘለና ኣብ ምስራሕ ምጅማሩ ጀሚርና ደና ሕጂ ዕሊ እስራ መዓልቲ ገይረና ካብ ምጅምር ንምራት ብጣኒ ማውድ ሕዝና ንቀሳቀስ ዘለና ማለት ነው ተስራሕ ከመሃብ ሂቦምና ኣለው ተስራሕ ናይ ገዛ ጸገም ኣለና ተናይ ገዛ ጸገም ወላ ናይ ቀበሌ ዝኾነ ገዛ ይሃውና ተስራሕ ጽቡቕ ትጅማሮ ኣካይዱ ጽቡቕ ስለ ዘሎ ክንሰርሕ ክንልወጥ ንሕናውን ተስፋ ኣለና ኣተሓባባሪ ማሕበራዊ ረድኤት ትግራይ ከባቢ ዛናን ሰለኽለኻን ኣይተበርህማሞ ትካሎም ዕድል ስራሕ ንምፍጣር ትኩረት ሂባ ትሰርሓሉ ከም ዘላ ይገልጹ ካብ ኣይኤም ዝረኸብናዮ ሓገዝ ካብ ሱዳን ተመለስቲ ብሰንኪ ናይ ሱዳን ጦርነት ተመሳሳሊ እውን ኣብ ትግራይ ዝተፈጠረ ከቢድ ጦርነት ዓናው ዝኾነ ጦርነት ብስራ ጥነት ብመነወሮ ሽግር ተሸኪሮም ኣብ ሽረ ዝነብሩ ተደሚሩ 150 ብማሕበራዊ ረድኤት ትግራይ ተሓቂፎም ኣብ ዝተፈላለዩ ዓይነት ዘርፍታት ወዲና ኣብ 15 ጉጅለ ተወዲቦም መላ ጎደል ዝተዋሃቦም ንብረታት ሒዞም ኣብ ስራሕ ዘለዉ ኩነታት ይዘርኢ ሓላፊ ዘፈረ ሰራሕተኛን ተሳትፎን ተጠቃምነትን ሕብረተሰብ ከተማ ሽረ እንዳስላሰ ኣይተ አብርሃ ግርማይ በወገኖም በቶም ገበርቲ ሰናይ ዝስርሑ ዘለው ስራሕቲ ብምንኣድ ምስ መሬት ተኣሳሲሩ ዝለዓል ዘሎ ጸገም ፍታሕ ከም ዝግበረሉ ገሊጾም ኣብ ኣተገባብራ ሪል ስቴትን ቋሚ ንብረትን መምሕዳር መንበሪ ገዛ ኽራይ ነመልኪቱ ንዝወጽእ መምርሒ ነመራርሓን ሰሙያን ኤጀንሲ ልምዓት ኣባይቲ ክልል ትግራይ ስልጠና ተዋሂቡ ተስፋይ ታደሰ ተኸታቲሉ ስዕብጸብጸብ ሰናድ ኣሎ ቁጽሪ ነባራይ ከተማ ብዝለዓለ ናህሪ ኣብ ዝውስኸሉ ዘሎ ጉዳይ መንበሪ ገዛውቲ ጠለው ልዕል እዩ ነዚ ንምፍታሕ ካብ መንግስቲ ብዘለለ ናይ ውልቀ ትካላት ናብዚ ዘፈር ከኣቱ ተገይሩ እዩ ዝበላ ኣብ ሚኒስትሪ ከተማ ልምዓት ፌደራል ህንፀት ልምዓት ኣባይቲ ስራሕ ፈጻሚ ወይዘሮ ትዕግስት ኣለም መምርሒ ወፂኡሉ ናብ ስራሕ ከም ዝተዳለወን ኣብ ትግራይ ተግባራዊ ንምግባር ዝዓለመ መድረኽ ይሳለጥ ኣሎ ኢለን በባለፈው ዓመት በ2016 ያወጣው የመኖሪያ ቤቶች ኪራይ ቁጥጥርና አስተዳደር አዋጅ ዓመት ተገባብራ ሪል ስቴትን ግምት ቋሚ ንብረትን አዋጅ ቁጽሪ 1357 እዝባር 2017 ኢሉውን ቁጥጥርን መምሕዳርን መንበር ገዛ ክራይ አዋጅ ቁጽሪ 1320 እዝባር 2016 ብደረጃ ሃገር ወጪው ኣብ ካልኦት ክልላት ተግባራዊ እናኾነ መጽኡ እዩ ኣብ ትግራይ ድማ ተጠቀምቲ እትደንቢ ንምዃን ዝዓለመ ስልጠና ኢና አማብ ነርከብ ከተሞች እንዲጠቀሙ ለማድረግ የሚያስችል ዓላማ ያለው ነው ሐላፊ ቢሮ ከተማ ልማዓትን ኮንስትራክሽንን አይተማኔላ ሰፋ ስርዓት ክራይ መንበር ገዛ መካረይቲ ኣብ ዝደለይ ወዙ ስኹሉ ከይድ ከም ዘሎን መካራይን ተካራይን ውዕሊ በዘይ ምህላው መንግስት ክረኽቦ ዝግባእ ግብሪውን የስእኖ ከም ዘሎ ይገልጹ በኪራይ ቤት የሚኖሩ ዜጎች የኪራይ ስርዓቱ በህግ ስላልተገዛ አከራዮች በፈለጉት መጠን በተለያየ ጊዜ በፈለጉት መጠን እየጨማመሩ ኣብ ገዛ ክራይ ዝነብሩ ወገናት ስርዓት ክራይ ብሕጊ ማዕቀፍ ስለ ዘይተደንገገ መካረይቲ በቲ ዝደለይዎ መጠን ብዝተፈላለየ እዋን ዋጋ እናወሰኹ ንተኻረይቲ ጽዕንቶ ፈጢሩ እዩ ነዚ ንምፍታሕ ወፂ ዘሎ ኣዋጅ ሓጋዚ እዩ ብርክት ዝበሉ ናይ ሪል ስቴት መልማዕቲ ናብ ትግራይ ይመጹ ከም ዘለው ዝሓበሩ ሓላፊ ልምዓት ኣባይቲ ትግራይ ገብረ ዜራ አብርሃም ነዚኦም ናይ ሕጊ ማዕቀፍ ክወጸሉ ኢሉውን በብእዋን ዝረኦ ዘሎ ወሰኽ ገዛ ክራይ መፍትሒ ዝኸውንን ክልልና ብዝመስል መምርሒ ክወጸሉ ምዃኑ ይሕብሩ ብዙሕ ዝበሉ ናይ ሪል ስቴት መልማዕቲ እውን ይመጹ ስለ ዘለው ብዙሕ ንሰምዖ ንሪኦ ነገር እውን ስለ ዘሎ ናይ ሕጊ ማዕቀፍ የድልዩ ተባሂሉ ኣብ ምንቅስቃስ እዩ ዘሎ እዚ ዘይምህላው ኣብቲ ሕብረተሰብ ዝለዓል ነገራት ኣሎ ንኣብነት ዝወፁ ምልክታታት ኣለው ምስ ሪል ስቴት ተተሓሒዞም ግን ንጹር ሕጊ እንድሕር ዘይሃልዩ ነቲ ተጠቃማይ ይኹን ነቲ በዓል ዋና ይኹን ነቲ ዓሚል ንጹር ሕጊ ተዘይሃልዩ ድሕራይ ንዝፍጠር ችግር ሓላፍነት ዝወስድ ኣካል የለን ማለት እዩ ስለዚ እዚ ዘይምህላው
ንጹርነት ዘይምህላው ነቲ መልማዕ ይኹን ነቲ ኣብኡ ክጥቀም ዝደሊ ኣካል ካብ ሕጊ ወፃኢ ይኸውን ማለት ዝፈልጦ ዝሪኦ ሕጊ ስለ ዘየለ ዝሕጊ ዘይምህላው ናይ ባዕሉ ችግር ነይርዎ እዩ ተሳተፍቲ መድረኽ ኣብ ክራይን መካረይን ኣብ ስርዓት ህንፀት ኣባይትን ዘለው ክፍተታት ዝመልእ ምዃኑ ይዛረቡ ሕብረተሰብ ኣብ ዘየድሊ ጨንቕና ኣብ ዘየድሊ ናይ ኢኮኖሚ ክስተኣትዩ ኣብ ዳታና ዘምልክተውን ንጹር ዳታ ወላ ሒዝና ንምፃ ሕዚ ብርክት ዝበለ ግን ደላይ ገዛ ኣለና እዚ ድማ ክፈትሐልና ዝኽእል ብመንግስቲ ጥራይ ዝስራሕ ገዛውቲ ናይ ቁጠባ ናይ ገለ ተባሂሉ ዘይኮነስ ብናይ ሪል ስቴት ዓይነት ካሊእ እውን ብናይ ዳግመ ምልማዕ ዝበሃል ተሓሰበ ነገር እውን ኣሎ በዚ መሰረት ክፍታሕ ዝኾነ ዝናይ ለማዓን ስልጠና ድማ ነዚ ዝሕግዝ ንስራሕናን ዘለና ፀገም ዝፈትሕ ስለ ዝኾነ ብጣዕሚ ጽቡቕ ወሳኒ ስልጠና እዩ ምስቲ ናይ ክራይ በብእዋኑ እንዳወሰኸ ኣብ ወርሒ ክልተ ወርሒ ኣብ ዓመት ሰው ንላዕሊ ዝድይብ ዘሎ ሓደ ነቲ ከራይ እውን ብስርዓት ከካሪ በቲ መምርሒ ወፂ ዘሎ በቲ ኣዋጀት መሰረት ገይሩ ከካሪ ትበዓል ገዛ ተኸራይ እውን መሰሉ ግቡኡ ኣኽቢሩ መሰሉ እውን ፈሊጡ ዝኸደሉ ዕድል ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ቀነ ሰማዕታት ተመልኪቱ ዝተዳለወ ትንታነ ዜና ናባኹም ክነብል ዝኽሪ መዓልቲ ስዋኣት እንትዝከር ሓድነት ህዝቢ ዝጠናኸረሉ ዕላማ ስዋኣትን ውዕሊ ፕሪቶርያን ዝተግበረሉ ክኸውን ኣብ ቀነ ዝኽሪ መበለ 37 ዓመት መዓልቲ ስዋኣት ብመንግስትን ህዝብን ፃውዒት ቀሪቡ ነይሩ መሳርሕትና ገብረ እግዚአብሔር ገዳሙ ርእይቶ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብን ኣመራርሓን ኣካቲቱ ዝስዕበ ትንታነ ዋዲድዎ ኣሎ ተኸታቲልና ንመለስ 15 سنة زخبر معلت سوات ኣብ ትግራይ ብልዑል ምድላው ካብ ዝኽበሩ ብሄራዊ በዓላት ትግራይ ሓደ እዩ ናይለም ዘመን መበል 37 ዓመት ዝኽሪ ሰማዕታት ድማ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ንኽብሪ ዓዶም መስዋዕት ዝኸፈሉ ጀጋኑ ስዋዓት ኣስከሬኖም ኣብ ምዕረፎ ጀጋኑ ሓርበኛታት ብኽብሪ ንክዓርፍ ውድድራት ስፖርት ክሳለጡ ንስድራ ስዋዓትን ሓርበኛታትን ትግራይ ንመስርሕን መንበርን ዝውዕል ቦታ ብምሃብ ካልኦት ህዝባዊ ምንቅስቓሳት ዝተረኣየሉ ቀነ ነይሩ أنا سمعتات من تهزبوا من عدمون إنكوا هوتهم زخفلو جان سواءات مخبار مالت استوادقوا العلامهم مفتس مالت مخان دمام نبرتي وردا رايا جرجر أبي زخري معات سمعتات زجلس وعيم. إتي علامات ساقطوا خينو إذا ما فقروا من يدا فقروا عدماتهم تزانا بلوم دنهايو عدمكم اللسو. تكليني حق إن دحقينو وتوم حوا آياتنا وتوم حياتنا مرحتنا دنوبرو تتاخلهم سلام كفترو. لحادة عدو تقراويته عدو سلامي أتدلي لمعاتي أتدلي أو لمعاتها بسلامي أتدلي حد إنه تلالي حورة سو حد إنه زم سوقاتنا سوقوا من تهز تقراي دخل سلام كام مسؤول جوروه تفانا قلت عدمكم اللسو زي دنه فلاي بوتريكا بسلام كفتح بدردر كفتح إنه ويد يعني بوليتيكا فلا لايجن كلن هو حزب رايال دلي وحزب تقراي سلام الدلي لمعاتي الدلي ببعمتو بمخنيات معات سوات كاب السماعة روحو بالزلالة سدرا سوات نحب حوالهم حدنتنا نت أنا خرلو كخوني جبا كولو زجلس دمام حلافي بيرو سلامن تان تجراي ليتنال جنرال فسا كيران خوينهم ونم حداري زوادو تجراي ايتهف تكيرس دمام سواتنا نتذكر استواد قولو علامة بجبري انتنر ايو كبروم نحساب ليتنال جنرال فسا كيرانو يت أنا خروهم نذكاينا نحزاننا قالنا نهدسلو تقراونتنا نتأمكرلو بهراو ربحاتنا حدرا نيتم سوات نخبرلو كوين إز بعل زلو اتبعل ببعمتن قورة بعل زي كونس ببدقيقو ببساعتو ببمعلتو كنستاوسن كنخبرن حدرا خين تقلمن زقبرنا بعل مخانو فليتنا زينا يسمعتات حدرا قالنا نهدسلو سواتنا أنت نخبر لمعات لمرققاز قال بمئتاوي سواتنا أنت ذكر حدنا الترقارو تتناخيرو كغتصل بروح تسفان أي تقراي كرأة نحنا سب حدرا مخانا قال بمئتاوي فتحن سناي محدارن كنقس مقبار جاقانو سماعتات زهونا حدرا مفتسامي زول دمام نبرتي كتما خصمن وردا عبرقلي جلانيوم تساما مسواتنا دما هنركب ندحر كوينا انتاي كخونا لو فتحي ديمقراسي مسل كراغاغص كخل لو بوليتيكا فلالا كم زلو خينو اب لولاون التግራይ اب تمازالت امملاس እዚኣቶም بحد خون زلو ህዝቢ ሰራዊት ፖለቲካ ፓርቲታት بحوار ኮይኖም متمازالت كملسو لهم ግዛት መሬትና ውን ክምለሰልና ሕገ መንግስቲ ውን ክخبረልና ብስሩ ህዝቢ ትግራይ ውን مننت تخاويرو
سلامنا ندل نحن سم تسويهم بدحريهم لمعات كنقص هنا محدار كنقص علامة منيرو يا بتي وعلي مسرت تفناقلتون لا مربتهم تمليسهم الملكة أكال زي الملكة أكالس زي أكثر حني ويلين كعب أمرارحة حيلتات تاتجراي تخونم تجرلاي مجبا حيلن نجاش حلفون بوجنم زتخاف لمسوعتي مسعد الحزب تجراي نممتشا مخان جليسام نهلونا قداي سجميز قط من نازل سلازي هلونا أنا كابز خانة نلعلي كلها نحد خوينا كنا خبرو كنكل علنا سلازي أبصر درجي استخاف لمسوعتي أبيتي إرترا استخاف لمسوعتي أب كل تشحن 10 سلسن كسب كل تشحن 10 حمشتن استخاف لمسوعتي بملؤ مجرشة وصيتو ناي حزب تجراي مصع عدل مستخالي شبوط رمحة شبوط تغمي أب تمرتي أب إيكونومي أب نقدي أب منوري فلي قمتوا هيو كنكن كدبرلهم بمقباري كتما حوزين كابتوم اب تجراي بسرعه الدرج بترغاغا مستدبدو كتمات تجراي حنتيام 15 سنه 1980 عام تمرت سرعه درج اب كتما حوزين بزكايدو صعق دبدم سلاماوين زيغاتات اب ماخل اداغا زتدبدبليوم زي تحسابي بمقبار دما بريزيدنت كيزاوي ممحرات تجراي ليتنال جنرال تادسو وردن كالوت منغساوي امرارحان مبل 37 عامت زخر سوعات اب كتما حوزين زخبر خوينم حدنت حزبي بمتنخار بهراو هلاوانا نموحاسن بهراوي وراينا بمعمامن نتجهنا كنسرح تلنا عيوم علامات سوعات تكبيرو زبهال لهم زلنايو كنتات حزبنا كامناي دق صتان دحنتن سقات وصيو مستير صنعاتن عوتن زخونو حدنت واستيمو اوسنتي بهراو اجنداتات عاسيلو ربحو زراغاغصلو ፖለቲካውን ሰላማውን አልሲ ከገብር ዝኽእል ኣይኮነን ብምዃኑ ድማ እዚ ኩነታት ብሰፊሕ ናይ ህዝቢ ተሳትፎን ምትእምማንን ብቁልጡፍ ቀይርና ኣብ መኸተ ዝነበረና ጽንዓትን ሓድነትን ናብ ቦትኡ መሊስና ተደመፅትን ጸለውትን ዓመታት ኮይንና ክንወፅእ كنسرح يقبا تمالن اللومن نبهراو منتم نخبر عدمون هزبومن نوحست تجراين كبلوم ونكو هيوتهم بجاز خونو بهراو جوغانا تسوء العلامام عب معلون موعال قبو نوسو كف تجراوي مخان دمام زترد انا الليم كنا سمعتات نابنا يوصا زينا تنسجر ن10 تخلته معلتات ككاد صنح خوينات اسرائيلن ايرانن دويلو سلامو مفتحي كجبرلو بريزيدنت امريكا دونالد ترامب تصويعم غبرز غابير هيلو زواددو صبصاب حلف كحساي كمسعو كاربوي Yesterday, I didn't like the fact that Israel unloaded right after we made the deal. إسرائيل وتدراوي حلفتن وتدراوي علاماتاتن إيران بمعنى وتقوها هيرو أنا كينات إسرائيل إيران دحري 10 تخلته معلتات أعناو دبدابات سلامو معلبة كجبرلوس أو عيد قريبهم نمتقعت إسرائيل سعيبو كاب إيران زون شافو استفلا لي سيامتات زلوا مسائلاتنا أبا وتدراوي حيل إيران زنس أسرو حيل أير إسرائيل تجناني غزغنية سمايات يوردانوس سوريان عراقن بتساوي سلامة ترامب وستن عرفتي كرهبو مجمعهم رويترز أبسيبهم ببريزيدنت ترامب نزغربة صاوعيت تخصد دو مبال وانتاو قبر ملس زهابت إسرائيل أبا إيران زنس أترى وتدراو علاماتات وقعا كما زودتن وتدراو حيل إيران داقم سقعتنا بزيخون اللو درجة كم زوردتون أفليتام تخصيد دو إلو ديبلوماسيو ممارس بمره درجة كم استقبلتوز جلسة إيران بقدام أبا العليان زبس حسات حقن مكحاس أبا العلي إسرائيل وتدراو ناقطات أمريكان متقعت مسيئل كبازغز ألا تحبيرهم إيران دحريص أو سلام ترامب أبا عراق أبا لعلي زركب وتدراو ناقطة أمريكان أبا إسرائيل مساعلات كم زتوكوس تجلس كوينو بمكلا خلي حيل إسرائيل كما زفشل على جزراس أبسيبهم ساوي سلام ترامب كم استقبلون بينه وتخص الدوم مبال كما زعوجون زجلسوا قدما منستر إسرائيل بنجامين نتنياهو هاجرهم كمسعان زخيل متقعتين مملاسن جبر ملسن موسادن دلوتي مهلاوا حبيرهم أمريكا أبا لعلي ما أخلات معبلين نيكلر إيران زوسرتو متقعتات جبر ملسي أبا كواتارن عراقن أبا زركبو وتدراو ناقطات أمريكا متقعتي إيران مسعبو كنتات تي كبابي كابا قصر وصا كيخون علم لخاو سقعتات تفطيرهم صنح كوينهم تبقيس الله مسرح سلام قلبي بزحات سحيبو مهلاو صبصاب الجزرة يملاخت
زخبركم متملكتنا سعيبو تصبصوات سبورت زعلتينا وهم كقرب تصبصوات سبورت وشت عدن وصان دما بياريد كبرز غابير كقرب حبرنا نكتاتل طعنا باللي تملكتنا دحان دوعلكم زيناتات سبورت ساعة جميرو له بحوريتات وشت عادي كجمر فلماجن نمسارحتي أتخلت غمسكن شامبيونا بشكلتا إثيوبيا لومي أب كتما مغلا مكياد جميروم بجونيور ولك كرونومتر دك عنستيو 15 كيلومتر شفنو لدر جمرة از شامبيونا راهيل تامنا قداميتي صغ خاصاي كاليتي قسانت غرماي دما سالسيتي خوينن وددرن زازيمن الشامبيونا بدك تبعتيو كورسي ابز ساعات زغط زلو خوينو بحفشا لعلى 14 غانتات يساتفالو زلو عامتاوي شامبيونا بشكليتا اثيوبيا بسغنات دك تبعتين بكورسي دك انستيون وددر ولقا كرونومتر صباح كقصليم زوركم تملكتنا ان الشامبيونا بشكليتا اثيوبيا زملكت زرزر حبريتا ابناي مشت ساعه زينانا كنقرب لكم هنا ناب زقصل زينا يكسجر اب قطمات بريمير ليج اثيوبيا مقله 7 درتا لومي ساعه 10 تخلته وساني قطم كتكايدام مس ايتيو الكتريك تكايدو از وساني صوتا قصال عامت اب بريمير ليج اثيوبيا نمصنحنا بلعلوي ليج نمرادن زغبر حيال نحنحيو يوحنس اشبر بزرزر قربنا هنوك ليلا كواسا شاما تغير يغباو بنجامين كوتي لما كان سبان درتاوج فانتازيا وسكته كواس قدم زازاميت ዕለት ኣብ ሰለስተ ጾታት ተራኺበን ኣብ ኩለን ጸብለልታ መቐለ 70 እንደርታ ተነቢቡ ተወዲኦም ኢትዮ ኤሌክትሪክ አንጻር መቐለ 70 እንደርታ ንኽልቲአን መና ዘገድስ ግን ድማ መንቀራቅሮ መዕፀዊ ፕሪሚየር ሊግ ኣብ ስታዲየም ዩኒቨርሲቲ አዳማ ሰዓት 12 ኣጋምሸት ትጽቢት ባህረርታ ኪሩቤል ሄኖክ አዱኛ ሄኖክ በተለያዩ ቡድኖች በፕሪሚየር ሊጉ ሳጥኖ ሙሉጌታ ወልደ ጊዮርጊስ بنت وتمعرين أب عدا شطف للي حيزن جمارو ساعة صوتات حسد أنا واردن زبيا مقال 7 درتان إيتيو إلكتريكن 9 دقائق كم حانت دق نفسن أسيرن كصوتات صويتها لهم دريدوان فاسيلن توغوين كابتس أداف مسمر أقارن سحيبن نزن كلتا غانتات مجد يفترلكن بمبال دحنتن أتقليلن إيتيو إلكتريك زي قوام مجد داخت سجن مقال 7 درتا بوغنا كاب كلتشن 10 بريمير ليج لا خاب تديب زي نبرح مزجب كيلقبا حايلي نايت صوتا كرسن مخانو በአጋ ተገሚቶም ኳስ እግሩ ጋር ሲደርስ ነጥሯል። ለዚህ ነው የተነሳው ኳሱ ቴክኒካሊ ጥሩ ተጫዋች ነው ማርክዮ ኳሱን በሚገባ መስመር ክሊ መጋጥም ታሰሊው ኻሾቶ ከተመዝግብ ደደጊማት ሽገር 70 እንደርታ በመንጽር ወሳንነት ሞትን ሕየትን ሰዓት ናይዚ ፕሪሚየር ሊግ ምዃኑ ስለዘይተርፎ ሙሉ 3 ነጥቢ ትሰፍረሉ ርብርብ አሎን ተኾይኑ ዘይነዛ አጋጣሚ ንማዓስከ ይኮናም መጋጥምታ ኢትዮ ኤሌክትሪክ ካብኡናቡ ክልተ ዕድላት ሒዛታ አቱ ማዕረ ወይ ዓወት ኣብ ፕሪሚየር ሊግ ከኽርማይ ክእልዮም ማዕረ 41 ነጥቢ ስለዘለውን ተማቂላ ምስትወጽ በ42 ክትዛዝም ዘኽእላ ይኸውን ኣብ 2010-15 ዘጓነፋ ዘይምቁር ተዘክሮ መሰረዚ ክትጥቀመሉ ክትጽዕርያ ኣሰልጣኒ ዘርሂን ሸንገታ ብቕጽዓት ኮነ መጉዳእቲ ዝበኩር ተጻዋታይ የብሉን መቐለ 70 እንደርታ በጀ ካሃስያ ዘለዎ ተኸላኸላይ መናፍ ኣወል ካብ ጸወታ ዝርሕቕ ኣባል ኣየመዝገበትን ኣብ ሓንቲ ነገዳሲትን ግጥም ዝተሓዛዘን ጋንታት ዘመዝግቦ ዓወት ህላዊ ዓመት ኣብ ፕሪሚየር ሊግ ዝሽረፍ ዋጋ ኣለዎም መን ንወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ስሑል ሽረን ኣዳማን ተኸቲላ ትወርድን መንከ ፕሪሚየር ሊግ ዘለዋ ተሳትፎ ተጣጣሕ ሰዓት 12 አጋምሸት በትዕግስቲ ክንጽበያ አሰልጣኝ ጸጋዬ የሚይዙት የሚጨብጡት ያሳታ ደስታ መቀለ 70 እንደርታ ወሳኝ
تملكتنا زينات سبورت ساعات نزيم مسلو يا ريت قبل زاير حبيركم صالحين مسترفو مدلواتنا سناي جزنا تمنخو ناب مسارحتي تخلط مرسكم زخبركم تملكتنا صوت سبورت نزغربلنا يا ريت قبل مسكينه على توزيناتنا وزي كنزازم مسلت مكتالكم كبرت يابلنا ببزلخمو بروح معلتي